السلام عليڪم ورحمة الله وبرڪاته سنگت ڇا حال آ خوش آهيو خير طبيعت صحيح آ اوهان هي هڪڙو نئون فراڊ ٿيو آ مون سان هي وي سي آر جون ۽ ٽيپ جون جي پراڻو پراڻو شوق اسان جو هيو مولودن جو آهي سسٽم ته اهو ان جي ڪري اسان کي وي سي آر کپي پئي هڪڙو سيد نالي سان سڏائي ٿو نالو اٿس اسد الله شاهه بخاري سو هن پوسٽ رکي هئي مان هتي اسڪرين تي توهان ڏي اهو هن جو فوٽو به ايندو هوندو هن جو نمبر ۽ ڏاڙهي مبارڪ ماشاءالله منهن ۾ اٿس هاڻي ڪهڙا هن کي غلط الفاظ اسان اسان ياد ڪيون يا ڇا سو منهن ۾ سنت مبارڪ اٿس حرم شريف مديني ۾ بيٺو آ تصوير هن جي نڪتل آ پويون حرم شريف ڏاڙهي منهن ۾ سنت 8000 رپيا هن چيو ته بابا هي وي سي آر توهان کي ملي ويندي فلاڻي ڏينهن تي توهان ڏي اسان موڪلينداسين نمبر به وتئين اسان کان هر شي لوڪيشن به وتئين ته بابا ڪهڙي جاء تي اسان توهان کي ڏيون يا ڇا سو هاڻي هو بلاڪ ڪري ويو آهي مون کي سو ٻين دوستن جي نمبرن تان مان هن ڏي واٽس اپ ڪيان پيو ته بابا هي سٺو ڪم نه آهي توهان ٺڳي ٿا ڪيو يا فراڊ ٿا ڪيو سو انهي کان سنگت توهان بچجو اسان کي ته شوق هيو وي سي آر جو ته اسان کي ته وي سي آر نه ملي پر هاڻي توهان ٿورو بچجو ائين نه ته ٻئي ڪنهن دوست کي به ٺڳي وڃي يا ڇا هن جو مقصد اهو آ پاڻ کي بخاري پيو سڏائي سيد پيو سڏائي ۽ ڪم وري هن جا اها منهن ۾ سنت مبارڪ اٿس حرم شريف سان فوٽو به اٿس هي توهان جي اسڪرين تي سامهون ايندو هوندو هن مهل نمبر به هن جو آهي اسد الله نالو اٿس پاڻ اصل چئي پيو مان موري جو آهيان ۽ رهائش هن مهل منهنجي سوات ۾ آ سو مان اهو ڪم ڪندو آهيان ڪٿي ڪو ڪنهن کي وي سي آر کپي ٿي ٽي وي کپي ٿي يا ڪو پراڻو شونق آ ٽيپ يا ڪيسٽ جو زماني وارو نائنٽين واري زماني جو ڪا به شيء جنهن کي کپي ته اها هو آن لائن انهن ڏي موڪلي پيو سو ان ٺڳي کان توهان بچجو ۽ هن پوسٽ کي وڌ مان وڌ شيئر ڪيو ته هن تائين پهچي خبر پويس ته اٺن هزارن جي ڪري يار 8000 ڪهڙي وڏي ڳالهه آ جو سنڌي آ ۽ ڳالهائي به سنڌي ٿو آهي به سنڌي ائين نه ته ڪو ٻي ڪنهن قوم جو آ يا ڇا سنڌي آ اسان جو پنهنجو سو توهان ڏسو هن کي ته اڳتي جي لاء معنيٰ توهان جي ڪا سبق حاصل ٿي پوي ۽ اسان کان غلطي ٿي آ ته توهان اهڙن ماڻهن کان ٺڳن کان بچو ته بهتر آ. مان هي پوسٽ رکان پيو هن جو فوٽو به اچي پيو نالو به هن جو اچي پيو هي سڀاڻي ڪهڙو منهن کڻڻ جو رهندو ڳوٺ ۾ جا ڪو ڪٿي اوڙي پاڙي ۾ سيد پيو سڏائي بخاري پيو پاڻ کي سڏائي ۽ ان جي باوجود منهن ۾ سنت فوٽو حرم شريف سان گڏ مدينه شريف ۾ نڪتل اٿس سو الله خير ڪري توهان انهن کان ٺڳن کان بچجو اڳتي جي لاء ۽ اسان کي به سبق مليو ته اڳتي جي لاء اهڙن ماڻهن کي ماڻهو رابطو نه ڪري يا ڪو انهن جي ٺڳي ۾ ماڻهو نه اچي ته بهتر آ السلام عليڪم هن منهنجي پوسٽ کي وڌ مان وڌ شيئر ڪجو ته هن تائين پهچي ۽ هن ماڻهو کي خبر پوي 8000 ڪا وڏي ڳالهه ڪونهي ڪا پاڪستاني 8000 رپيا آهن سو اٺن هزارن جي ڪري ٺڳي ٿو ڪري منهن ۾ سنت لڳي پئي اٿس بهرحال الله خير ڪندو منهنجي پوسٽ کي وڌ مان وڌ شيئر ڪيو ته هن تائين پهچي ۽ ٻين دوستن کي به خبر پئي ته جئين هو ان ٺڳيء کان بچي سگهن. سو چوڻ جو مقصد اهو هيو ته سنگت هن چيو ته مان توهان ڏي وي سي آر موڪليان ٿو وي سي آر اسان ڏي نه موڪليائين ۽ چئي پيو ته نمبر ڏي نمبر ڏنومانس ڀاء جو نمبر ڏنومانس ان سان رابطو ڪري چيائين ته مان توهان ڏي وي سي آر فلاڻي ڏينهن تي موڪليان ٿو ۽ ڳوٺ ۾ توهان کي اتي فون ڪري ۽ وي سي آر توهان کي ڏيندا سو هاڻي ان کي پئسا ڏناسين وي سي آر جيڪا همراهه منهنجي کي فون ڪيائين ڀاء کي ته بابا هن نمبر تي اسان وي سي آر موڪليون پيا سڀاڻي توهان کي وي سي آر ملي ويندي سو وي سي آر نه ملي هاڻي ان کي چئون پيا بابا جا وي سي آر اسان ڏي موڪل جا اسان کي پنهنجا پئسا ڏي نه هو اسان کي پئسا پيو ڏي نه اسان ڏي پنهنجو سامان وي سي آر وغيره موڪلي پيو يا ڇا سو انهن ٺڳن کان بچجو ائين نه آهي ته ڪو منهن تي ڪنهن کي ڏاڙهي رکيل هجي يا ڪير سيد پاڻ کي سڏائي ۽ ڪو اهڙو قدم کڻي ته اهو غلط آ سنت منهن ۾ اٿس سو انهن کان بچجو هاڻي اهو اسان کي وي سي آر به نه پيو ڏئي ۽ پئسا به نه پيو ڏئي 8000 ڪا وڏي ڳالهه ڪونهي ڪا بهرحال مان صدقو ڪري ڇڏيا سمجهو توهان تون بهرحال اهڙن ٺڳن کان بچجو ته بهتر آ اسان ٺڳجي ويا آهيون ڀلا توهان کي ته بچايون توهان کي جي اڳيون هي مان پوسٽ رکان پيو هن جو نمبر به توهان جي اڳيون ايندو هوندو فوٽو به هن جو ايندو هوندو جيز ڪيش اڪائونٽ تي جيڪي هن ڏي مون نمبر هن مون کي ڏنا ان تي پيسا جنهن تي مون موڪليامانس اهو به مان توهان جي سامهون آڻيان پيو ڪجهه هن جا وائسون مون وٽ آهن اهي مان توهان جي سامهون شيئر ڪيان پيو ته هو ٻڌجو ته هو ڇا پيو چوي.